Your Excellency Abdullah Shahid, President of the General Assembly, Your Excellency Antonio Guterres, Secretary General كبر عبدالله شاهد بريزيدنت حفشاو بايتو كبر أنطونيو غوتيريش والناس حفي حبرات هاجرات زخبركمن زخبركنن نكبر بريزيدنت هاجري إرترا أتو إساس أفورك وكيله ولا كوا بمنزان تخونه أبزي جروم بايتوناي هاجرات مدرك السمع حبني سمعني كبر عبدالله شاهد بريزيدنت مبل 76 أخيبا حفشاوي بايتو حبرات هاجرات كوين كاب مزازكا بسم منغستن حزبن إرترا يوهانابل كبدت نايت مزنت سلا إن جنزب دما ملو دقفنا نرقاق سالكا بتوسخي قدمي خان الزنبرة كبر فولكان بوزاكير سلاتي بسول مريحنتون عوت مززام مبل 75 أخيبا حفشاو بايتون عزوز مسقانا أغرب زخبركا بريزيدنت زلنا يجزيه وسانن بوزح مدايات قد محجت رأيو زي فلتن زي اللاونيو علمنا بسلسته كبرت بالدهوتات أبنوت اتركب الله قداماي لبدا نايتي قنا أبحيا لكفالات علم حلنجيك ازفت زعرف زلو كورونا فيروس كالاي نهلاوينا أبحدقا زودق زلو نوص كلمة ولوطي سالساي النابا أساز متزلو ديناميكاوي لوطي أب أهقراوي ميزان حيلي زفت رسقاتن حدقينيا أهقراوي متهلاخن نعبنيو أزي الشغل بالدهوتات أزي نقل مسرتاويان حقتات أقليحيو أبقليك الطباو مدلات نزلو أبرن زي بقعنتنون أدميقويو كابو حليفو أب أهقراون زي بيتاون محضرة نزلو مواقراوي حسرتاتن سقماتن أقاليعو نهاساي سعبينات زحل كوينات نقول نقديفنا دحري مززام زحل كوينات قلسب فولي ربحا قجلتات أب حبرات منقستات أمريكان أوروبان أنكو قطباوي علماو السرعات المحاسن مدلدالن زنبع بوليستات كختل يمسانيهم أزدما نتي أبستفال لي كبابتات علمنا رقو محبراون قطباون قسقاسن بلسقنا نمرقاز كقلقل زلوو هاوهو زصابايو أبتي معبول علمون انتخونه أمونغو حدم إتاويتنا يتهزبي زي أخلو وحودات هابتماتن اتزبزح هزبن بزخونه ملكعي زي قبول أزيو قزيف قاق زي معرينتن أثوثن زي تعي محبراوي جالي دانيو أسعيبو أب أهقراو الدرجة معري ودونن حقي مأكل أبز قبري أهقراو السرعة استسرته تعي نايمود الدار استراتيجين حبراوي فنو تعبيتن بلسقنا نمعنقاسن نمعقاثن حسوم ناي معمصاصن مخردانن بوليستات كسقدد صنيحون اللون ازدما قصالي ناي متفنانن زي مرغان هواهون صقماتن زسعب حدقنيا اكايدايو سلازخونه بعتوبن قنعن حلنا ابز قديات زمتكوار ناي كلاتنا قديتان حلافنتنيو كم تقدم ازتقسكو علمنا كساب حجي مسكزافي لبدا كوفيد 19 تفاطيطا يزلا ممعبال تصاورنت بتصفى كاب كوفيد 19 محواين بزلقنت مدبات داقم نمسلسالن طلبات بلانيتنا زملسن مسلات حزبታት زخبرن مهداس ودب حبرات هاجرات زبل تيما مبل 76 أخيب حفشاو بايتو مستكونتات زسانن تصفى زهبنيو انتخونا جن كلكم كم تجنزبوه نسبقاونت زقات مزل كوننت صنكرن بزحنيو بزقات امزي بعلماوي لبدا كوفيد 19 زفتوهم بموت نزسانو صدرابيتات سمعن حزن كجلصن مس ابال هاجرات زلنا محزنت كرغاغصن افاتو زخبركا بريزيدنت اهغراو سممع زتبصحلو تغبارشتات لمعات بملئات نمتغبار النعبه زمص زلو سغات كلماو لوطن مغتا كمون سقاتات أهقراو السلامن سأتان مبدا بحفشا أبزو وانزي بدرجة علم أقات إمام زلو كبت بدهوتات المسقار حيال زيادة وكالي قلوس لعلو خلو دماء أدمعي ودب حبرات هاقرات كهلو يذلي عمي كمز اوان كمز تغسنايو من زاين مرقاقاسن نباري علماو السلام كمون مرقان بلسقنان كون كخونن كعنببن بدهوتات قد إمك سقر زخيل
ሓያልን ኣድማዕን ኣብ ህላወዚ ኣህጉራዊ ውድቢ ዝምርኮስ እዚ ሓቂ እዚ ድማ ሎሚ ልዕሊ ካልእ እዋን ጎሊሑ ኣሎ ስለዚ በዚ ኣጋጣሚ እዚ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ስልጣኑን ኣድማዕነቱን ተባሕጊጉ ዝጸንሐ ውድብ ሕቡራት ሃገራት ንምድልዳልን ንምህዳስን ኣቐዲምና ዘቕረብናዮ ጻውዒት ደጊመ ኣቕርብን ኣሕድስን ሕማቕ ዕድል ኮይኑ ብኣህዳዊ ስጉምታት ናይ ውሕዳን ድልያት ሓያል ትካላት ለሚሰን እየን ክቡር ፕረዚዳንት ብምኽንያት ለበዳ ኮቪድ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣጋጢሙ ዘሎ ቁጠባዊ ጸገማት ጸኒሐ ዝገልጾ ዓሰርተታት ዓመታት ዝቝጸረ ዝንቡዕ ፖሊስታት ዓበይቲ ሓይልታት ፈጢርዎ ዘሎ ሓደገኛ ግጭት እውን ዝተደርዐ እዩ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ኣብ ሰፍሐ ክፋል ዞባና ብጉዳያት ሓጽቢ ህዳሰን ደባዊ ምስሓብን ክዓርግ ጸንሐ ወጥሪ ኸዓ ኣብ ርስላታ ተወሰኸታ እዩ ብርእቶ ኤርትራ እዞም ግድላት እዚኣቶም ብጽቡቕ ፖለቲካዊ ድልየትን ሓድሕድ ምትእምማንን ነዊሕ ዝጠመተ ሓበራዊ ረብሓ ናይ ኩሎም ዝጸልዎም ወገናት ግምት ብዝህብ ምይጥ ክግርሑ ዘይክእሉ ይኮኑን ብፍላይ ሓጽቢ ህዳሴ ብዝምልከት ጉዳያት ዘዕርዕሩን ዘአህጉሩን መድረኻት ጠለባት ናይተን ቀንዲ ሃገራት ተፋሰስ ዝኾና ኢትዮጵያ ሱዳን ግብፂ ኣብ መቓን ሓበራዊ ምትሕጋዝ ቴክኖሎጂያዊ ኣማራጽታትን ፍትሓትን ዘላቕን ጠማርን ምላሽ ከይረክብ ዝዕንቅጽ እዮም ዝኸበርካ ፕረዚዳንት ከም ዝከር ኣብ ሓምለ 2018 ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተኸተመ ሓበራዊ ኣዋጅ ሰላምን ምሕዝነትን ሓድሽ ናይ ተስፋ እዋን ዘበሰረ እዩ ነይሩ ኣገዳስነት ናይዚ ታሪኻዊ ዓወት እዚ በቲ ኣብ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ዝፈጠሮ ባህታን ፈንጠዝያን ደሚቑ ተረኣዩ እዩ እንተኾነ ጉጅለ ወያነ ነዚ ክውነት ዚ ክቕበሎን ክርዕሞን ኣይከኣለን በዚ ምኽንያት ንመስርሕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ክዕንቅፅን ተመሊሱ ስልጣን ብሓይሊ ክምንዝዕን ኣብ ዝተፈላለየ ናይ ናዕቢ ተግባራት ተጸሚዱ ጸኒሑ ወያነ ኣብ ኢትዮጵያ ስልጣን ሒዙ ኣብ ዝነበረሉ ብቁሉዕ ግህሰት ኣህጉራዊ ሕግን ምሕሳም ብይን ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ናስታት 10 ዓመታት ልዑላዊ ግዛኣት ኤርትራ ጎቢጡ ምጽንሑ ዝፍለጥ እዩ ኣብዚ ዝተጠቕሰ ግዜ ወያነ መጠነ ሰፊሕ ኩናት ንምውላዕ ኣንጻር ኤርትራ ብተደጋጋሚ ተኽታኺ ተግባራት ይፍጽም ነይሩ ስምምዕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ትግባር ናይቲ ብይን ኢትዮጵያ ብዘይ ውልውል ክትቅበል ዝጠልብ እኳ እንተኾነ ወያነ ነዚ ስምምዕ እዚ ብቕንዕና ካብ ምትግባር ሓንጊዱ እዩ ኣብ ኢትዮጵያ እውን ወያነ ነቲ ብህዝባዊ ድልየት ዝመፀ እወታዊ መስርሕ ለውጢ ብዝተፈላለየ እከይ ተግባራት ንምዝራጉ ክህቅን ጸኒሑ ኣሎ ኣብ መወዳእታ እከይ ተግባራቱ ብምዕራግ ነቲ ዝዓበየ ክፋል ሰራዊት ኢትዮጵያ ሰሜን እዙ ኣጽዋሩ መንዚዑ ብምልማስ ብሓይሊ ናብ ስልጣን ንምምላስ ሓደገኛ ስጉምቲ ወሲዱ ውጥን ወያነ ናብ ኤርትራ ዝቐንዕ ወተሃደራዊ ወራር እውን ዘጠቓልል እዩ ነይሩ በዚ ቀይዲ በትኽ ጉጅለ ዝተወስደ ናይ ቀቢፀ ተስፋ ስጉምቲ ኣብ ኢትዮጵያ ኤርትራን ቀርኒ ኣፍሪቃን ክፈጥሮ ዝኽእል ዝነበረ ሓደገኛ ኩነት ብዙሕ መብርሂ ዘየድልዮ ንጹር እዩ እቲ ዝያዳ ይቕረ ዘይበሃሉ ኸዓ ወያነ ዝፈጸሞ እከይ ተግባርን ምንዓብን ዘኸተሎ ዕንወትን ብምሽፍፋን ብዝኾነ ዋጋ ነቲ ጉጅለ ንምድሓንን ዳግም ህይወት ከም ዝሰኩዕ ንምግባርን ገለ ሃገራት ብፍላይ ኣሜሪካን መሻርክቲ ሃገራት ኤውሮጳን ዝሓዝኦ መርገጺ እዩ ነዚ ገበነኛ ጉጅለን ነቶም ባህጉራዊ ሕጊ ዝተፈቕደ ግቡኡን ዓጋትን ግብረ መልሲ ክህቡ ዝተገደዱ ወገናትን ምዕሩይ ሞራላዊ ቦታ ንምሃብ ዝንዛሕ ዘሎ ናይ ሓሶት ጸብጸባት ዝርዝራቱ ኣብ ምግላጽ ግዜኹም ከጥፍኣልኩም ኣይደልን እየ እዚ ተግባር እዚ ንተቐዲመ ዝጠቐስክዎ ኣብ ግሎባዊ ስርዓተ ምሕደራ ዘሎ መዋቕራዊ ድኻም ኣጸቢቑ ዘጉልሕ እዩ ኤርትራ ብተመሳሳሊ ሕሉፍ ተግባራት ብዙሕ ተሳቕያ እያ እዚ ተመሊሱ ክድገም የብሉን በቶም ንልኡላውነት ሃገራትን ህዝብታትን ከም ዊንቶኦም ክረግጹ ዝኽእሉ ኮይኑ ዝስምዖም ሓይልታት ኣብ ልዕሊ ኤርትራ ዝወረደ ዘይፍትሓውነት ከብቅዕ ይግብኦ የቐኒየለይ The injustices meted on Eritrea by powers who feel they can trample the sovereignty of nations and peoples at their whim must indeed come to an end. I thank you.